کیا بات ہے واہ شیخ واہ زوردار تالیا واہ شیخ واہ زندہ باد ملک نثار احمد صاحب ری ساماری ہائے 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 کیا بات ہے کیا بات ہے ہاں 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 تالیا باجی وا دوئی دی بہت اچھی کیا بات ہے ویری گڈ زندہ باد ہائے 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 کیا بات ہے ویری گڈ بادل شیرما کیا بات ہے زندہ باد آصف ویری گڈ کیا بات ہے زندہ باد زندگی طرح ملک امتار مونے خیر انہوں نے طرح 500 روپے دا ہائے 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 نہیں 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 زور نہ زور نہ زور نہ زور نہ باب اللہ وہاں ہائے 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 بھائی اکرم خرابیا صاحب بڑی مہربانی آ جانا شکریہ کیا بات ہے ویری گڈ بسم اللہ بسم اللہ زندہ باد واہ جی واہ واہ جی واہ زندہ باد واہ جی واہ واہ ویری گڈ بہت اچھے جی بہت اچھے رہا بہت زوردار تالیاں کیا بات ہے زندہ باد ملک نثار احمد صاحب بلوچ